الرحمن الرحيم. الحالة الرابعة حالة شارش حالة قبله وبعده. Neyse. أن يحذف المضاف إليه مضاف إليه راح حذفه وينوى Neresi? معناه معناه يجمع مقصود به. Neresi? تمام. Hamsi. دون لفظي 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 مقصود جه معناه مقصود به ويشغل فيبنان حينئذ على الضمير بني سر ضمير. Zaten bir Neresi? haleti tenidam بني هسه حالة ابن مجو معرب. Neresi? كقراءة السبعة لله الأمر من قبل ومن بعد، يعني من قبل ومن بعد، وإذا قلت مضاف لي معزوفة صادجة معناه مقصودة شبيه قاسم بن يسر ضمير. Neresi? مم. إيه. شكر. وقولي وأخواتها. وقولي وأخواتهما قول كقبل وبعد وأخواتهما قد يا Neresi? أردت بي أسماء الجهات الست. Neresi? هرشش أسماء هرشش جهات ناوي هرشش جهات يعني Neresi? يعني پیش پاش راست چپ زور جير فانا. Hamsi. وأوله أوله ودونه أو نحو بنزلي فانا، يعني أخواتي قولوا بعض وانا صح كيف بني. Neresi? قال الشعب أشعر قلت لعمرو كما أدري وإني لأوجل على أينا تعدل منية أول. لعمرك عمرتك من لعمرك قسمي، عمرك قسمي شحس فيه. تمام. Hamsi. طيب قلت تدي قسمي جواب قسمي واجبه نوري. Neresi? ويجب حذف الخبر قبل جواب الأولى والقسم الصريح. قلت نعم مش قسم صريح تحسن. Neresi? مم. لعمرك ما أدري عمري، يعني عمري تسون بس يعني عمري تك ما نزانم. وإني لأوجل الحالة وتترسم تعادل المانية أول على أينا على أينا متعرقب تحدي من الهجوم كيج مبكى أول أسنان، يعني أول من ما كيج وره أنزان فقلت أولو أولو Neresi? من يصل دمياتي. وقال آخر إذا أنا لم أؤمن عليك ولم يكن لقاؤك إلا من وراء وراءه. إذا أنا لم أؤمن عليك وقت أز أمين ابن مسرته نوري. Neresi? ولم يكن لقاؤك إلا من وراء وراء لقابنا مفترى، يعني راسي هبورن أنجام بشتاخب ددهف يعني ويانا تدوصانية. تمام. Neresi? فقلت يا وراء وراء مبني سر دمكتي. Neresi? ولما فرغت من ذكر المبني على الضم ذكرت المبني على السكون. وقت أزفالا بوم ذكرى مبنية سر ضميم أرت باسكر مبنية سر سكوني مبعصة مبنية سر سكوني كر. Neresi? ومثلته بمان وكم وكمان وكم Neresi? وكمان وكا كم. Kim? مم. تقول جاءني من قام باي من قام Neresi? باي فعل جاءنية ومحل مرفوع نوري موصولة Neresi? تابي قام فعل فعل جملة سليمانية. رأيت من قام تسمى محل منصوب. مرت Neresi? من قام جاء محل مشهور. Neresi? فتجد من من بيني ملازمة للسكون حال كونوي لازم سكونية في الأحوال الثلاثة هذه حالات Neresi? تبقى مبنية. Neresi? وكذا تقول كم مالك مثلا كم مالك إنك قلت وقت استفاد كاري كم يمكن مبتدا مالك بي خبر يا قلت مالو مبتدا كم خبره. تمام. ايكو Hamsi. قلت استفهام بيجي نكره نبا خبري معرفي قلت مالو مبتدا قلت نا رمضان نكره نبا خبري معرفي ما استفهام نوريه قلت كار بيجي كم مبتدا مالك خبري. فهمت كيف؟ Neresi? وكم عبدا ملكته أو كم مفعول عبد ملكته عبدا تمييز ذاته. Neresi? بكم درهم اشتريته بكم تعلقي اشتريته درهمين تساوية تمييزاوية وقت كم مجوبة كان تمييز مجوج بي ومادام Hamsi. تمييزا كمي كمي استفهامية منصوبة وقت مجوبة كان مجوب. Hamsi. تمام. Hamsi. فكان في المثال الأول ماذا كان مثال كمال كذا في موضع رفع ابتدائي محل مرفوع ابتدائي Neresi? عند السبوي ماذا السبوي قلت كم ابتدائي. Neresi? وعلى الخبرية عند الأخرج خرج قلت أنا مالك معرفة كم خبري مالك Hamsi. ابتدائي كم خبري. وفي الثاني مثال دو كم عبدا بلكتا في موضع نصب على المفعولة، مفعولة بالفعل الذي بعده، مفعول الفعل بشتي أخويا بملكتا يعني. هرسه. في استفهام استنظرت جراحي كرستري جملة خداوره. هرسه. وفي الثالث آسيادا بكم دا في موضع خفض بالماء محل مجيبه ساكنة في الأحوال الثلاثة، وكم ساكنة تحس حالة كم ترى تفاوت بين. فهم هرسه. كير؟ مم. إيه. ولما ذكرت المبنية على سكون متأخرة، وقت المبنية على سكون مش بأراني. هرسه. خشيت استرسيا من وهم من يتوهم جزانا يكي گزان بك أنه خلاف الأصلي، بيجي فيا وراك باشي هاتيه دمكي فيا خلاف أصلي ورزم بك. هرسه. تمام. خمسة. اجزانا ترسيا اجام رابوش كر، فدفعت هذا الوهم بوهموي دفع كد بقول بوتناقكم، وهو أصل بناء سكوني أصل بنائه. ابن هشام هرسه. مالك بيجي والأصل في المبني أن يسكن. هذه قد هرسه. خلينا كده. هرسه. هذه متى بتناز برتينه. هرسه. وأما الفعل اسمي قدم جاء فعل فثلاثة أقسام، شن حبن؟ سيقسم. في قسمين. هرسه. بدش بيش ثلاثة، ماضي، ماضي هي فهمت كي هرسه. تقدير مرفوعة بدش ثلاثة هرسه. وقاضينا يا. هرسه. ويعرف بتاء تانيث الساكنة أو تناسكن بتاء تانيث أو تاء ساكن، ساكن صفة تائية. هرسه. وبناء على الفتح، بناء يسر فتحية كضربة نفتحية. هرسه. إلا مع واو الجماعة أنجا كوا جماعة فيضم بيسر ضمير بك ضربوا. هرسه. يعني شعراب كده في قلت ضربوا أنا ضربوا. أو هرسه. الضمير المفعول المتحرك، وإلى مع ضمير المفعول المتحرك وتدمير مفعول متحرك في بزرقة وشاغجي فيسكن وبيسر سكونه. هرسه. كضربته، ضربنا حتى ضربنا. هرسه. ومنه فعل ماضي النعمة وبئس وعسى وليس في الأصح. فأنا ضيق اختلاف هي. كان شاهد بخويني. إن قلت نعمة وبئس قلتنا اسم. هرسه. إن قلتنا عسى وليس حرفا. أو بيتي ابن هشام دي أصح فأنا تف فعل. هرسه. تف فعل. هرسه. نعمة وبئس وعسى وليس منهوش فعل ماضي. خمسة. في الأصح والأصح. تمام. خمسة. وأمر هو أساس الماضي. هرسه. الأمر هي ويعرف بدلالته على الطلب تناس كريم دا تصل طلبي مع قبوله يا المخاطبة. تبدي قبول بك يا مخاطبة. هرسه. دي ما يقدرش هذا الأمر ده. قال طلب هبة مثلا بك ورا هرا. هرسه. وقالكي قبولها مخاطبة بك. تقول مثلا ياردم بك فطلب هي. هرسه. قبولها يشكد بيج عنصر عنصرا عنصرو عنصري. وقبولها هرسه. يسقط كه وليس أمر. فاهم كيف؟ هرسه. مع قبوله يا المخاطبة يا مفعول قبولية مصدرها. مصدر هرسه. عملت كجانت إضافة مضاف عليه مفعول من جانت إضافة مفعول يقف عليه مفعول منه جان ريك شحس فيه. فالفيدا مزح مع قبوله مع قبول، قبوله يا المخاطبة. تمام. هرسه. ويعرف خمسة. دلالتي على الطلب مع قبوله يعني جرى قبولك أو أمر ما يا المخاطبة. هرسه. يا مفعول قبولية. وبناء على سكوني بناء أمرين رمضان بيسر سكوني. هرسه. كإضرب. فهمت كي؟ هرسه. إلا المعتلف على حذف آخره. أرجع معتل سر حذف آخره. من فردي مذكري مخاطب ما بيسر سكوني. هرسه. أما كون معتل به ما بيسر حذف آخره. أغزو. هرسه. كأغزو. ما بيسر حذف واوينه. هرسه. يخشى ما بيسر حذف ألف تخشى شبيه. إرمي ترمي شبيه ما بيسر حذف إيه. هرسه. وإلا نحو قما قمو قمي. يعني في أمر ما كنت تسيام ذكرها به يا تسيام مؤنثة به جمع ذكرها وحدتها مؤنثة به. يعني عنصر عنصرا عنصرو عنصري فانا عنصرا عنصرو عنصري. عنصري. هرسه. أفانا فعلى حذف نوني فانا بيصير حذفها نونين. هرسه. ما چه؟ با جمع مؤنثة بحث ذكر جمع مؤنثة شو مبنية. هرسه. نوري. هرسه. يعني مبنية سر أوج مبنية سر سكوني أساس. شو ما بيانا يقول؟ ما يقول مبنية سر، شو بجوب قلتوا مبنية سر سكوني ما بالي قلتوا هذا. ما قلتوا مبنية سر سكوني إلا وانا نسكون دبك إيمان سكون. هرسه. إجابة ما نسكون مبنية سر سكوني. عنصرنا. أو نون نون أو نون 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 فعله. هرسه. وتسمى مبنية سر سكوني. فهمت كي؟ هرسه. أما مثلا أغزو مبنية سر حسب لامية. أخشى أوجي. مثلا قوما مبنية سر حسب نونية. نوري. هرسه. قومو مبنية سر حسب قومي مبنية سر حسب نونية. روما. ومن جوج فعل أمرية هلما في لغة تميم. تميمة تميمية قلت هلما جي أنا. هرسه. وتشين به هلما هلما هلمو هلمي. إذا تن هلما بين. هرسه. طلب هي. Ê gotina qebûla yê ji xwe dike, gotina helûmî, öyleyse gotina viya fêla emrê ye. Nerêse. Ve hatî ve teala hatî û teala jî ji emrê ye fîl esah. Gora esah. Ê te ê helûme Hicaziya gotiye damî helûme tê. Nerêse. Gotiye ew na helûmî nayê îstimal kirin. Te ew temîmî dibê nayê îstimal kirin. Tamam. Loma temîmî dibêjin emre, Hicaz bê ne emre. Hatî û teala jî gora esah. Hinga vana jî emrê hesab nekiriye. Bir gora esah yani ismu fiil hesab kine filan ê were di şerhê de. Vana gora esahî vana jî aslında emr. Çi tê gotin hatî, hatiya, hatû, hatî bînin. Nerêse. Helûme şuhedaukum ehdiru ma helûme mana hazır bikin. Hatî bînin. Tamam. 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 وتعالى مثلا قلنا تعالى تعالى يا تعالوا تعالي قبل ايه الخطكه. Nerêse. كم طلبت هم قبل ايه الخطكه ويصير وانا فعلي امرين. Tamam. فهم كيف؟ Nerêse. بس Bes. ايه just second. Tamam.